کوئٹہ شہر ءَ تندورانی ہلاف کاروائی تیز کنگ بوتگ۔ کاروائی ءِ نیام ءَ جتا جتائیں تندورانی سرا چھاپہ جنگ بوتگ۔ ڈپٹی کمشنر کوئٹہ ءِ گوشگ اِنت کہ ڈبل روٹی بہا کنگ ءِ سرا بازیں دکان سیل کتگ ءُ دکاندار ہم دزگیر کتگاں۔ مروچی سرجمیں کوئٹہ ءَ ڈبل روٹی بند بی، ایوکا سنگل روٹی بہا کنگ بی۔ ڈپٹی کمشنر ءِ ردا ڈبل روٹی بہا کنوکانی ہلاف ءَ مہلوک ءَ ڈی سی آفس ءَ شکایت درج کتگ، چریشی ءَ ضلع انتظامیہ ءَ شریں وڑا گام زرتگ۔ کوئٹہ شہر ءَ تندورانی ہلاف کاروائی تیز کنگ بوتگ۔ کاروائی ءِ نیام ءَ جتا جتائیں تندورانی سرا چھاپہ جنگ بوتگ۔ ڈپٹی کمشنر کوئٹہ ءِ گوشگ اِنت کہ ڈبل روٹی بہا کنگ ءِ سرا بازیں دکان سیل کتگ ءُ دکاندار ہم دزگیر کتگاں۔ مروچی سرجمیں کوئٹہ ءَ ڈبل روٹی بند بی، ایوکا سنگل روٹی بہا کنگ بی۔ ڈپٹی کمشنر ءِ ردا ڈبل روٹی بہا کنوکانی ہلاف ءَ مہلوک ءَ ڈی سی آفس ءَ شکایت درج کتگ، چریشی ءَ ضلع انتظامیہ ءَ شریں وڑا گام زرتگ۔